خاني ۾ ڳائڻي ۽ لاهور ۽ ٽانگو پيو اچي. ملڪ جو مشهور فنڪار علڻ فقير الله هن کي حياتي ڏي سدائين خوش هجي سدائين آباد هجي هڪ پروگرام ڪرڻ اسين وياسين لاهور ته علڻ فقير چيو مونکي ڪپڙا استري ڪرائڻا آهن ڪپڙا آئون کڻي استري ڪرائڻ ويس. چار ڌوٻي سائين ني سٿڻ استري پيا ڪن. جهڙو قناعت کي استري پيا ڪن. بل آيو 48 روپيا. منهنجو چڱو جو ڪپڙا سبائي ڪونهي ته 300 روپيا بل اچي ها. هاڻي ڌوٻي مون کي چوڻ لڳو ڀائي شلوار کا آپ ڪيا ڪرتي هين؟ مون چيو ڀائي يي سرديون ۾ سارا محلا اس ڪي نيچي سوتا هي. سائين وڃڻ. هاڻي اوهان کي ڳالهيون ٻڌايون ٿا. ملڪ جو مشهور فنڪار سر رحمان مغل انهي ڪنڊين شڱري ٻٻرن پايو، ٻٻرن پلڙو الاهي ڳايو، الاهي سٺو ڳائين، اهڙو ته سٺو ڳائين اڄ ڪلهه ٻٻرن ۾ پلڙا ئي ڪونهن، ڪنڊين ۾ شڱرو ئي ڪونهن، انهي ڳايو وري الاهي فنڪار سڀن کي چيو ته اهو ڳايو، سڀن ڪيئن ڳايو، پهرين پهرين رحمان مغل حسين محمد خان صادق ذرو. اڄ منور سائين بسم الله هي منور الله ڪري خوش هجي اسان جا استاد آهن هتان کان وٺي هن جو ڪي تعارف ئي ڪونه ڪيو استاد منظور استاد خان صاحب هن جي دور جون انجڻيون بند ٿي ويون هي پراڻو ههڙيون شيون آثار قديمه به رکبيون آهن الله حياتي ڏي اسان جو سرمايو سڀ هي ستار وارو آهي ستار کي ڪپڙو ويڙهيو منهنجي خيال ڀاڻي کي سيء ٿو لڳي ڍولڪ وارو محمد خان استاد حسن جمال خان سرمايو نه الله ڪري خوش هجن هي اسان جا عضبا آهن الاهي فنڪار سڀن کي جڳائي پهرين پهرين رحمان مغل. او ڪنڊين شڱري ٻٻرن پلڙو سو نه سلڙو جهنگو نه جيلڙو مارو اڪيلڙا ڪنڊين شڱري ٻٻرن پلڙو سو نه سلڙو جهنگو نه. علڻ فقير چيو، ابا منهنجو ڳايل ئي ڪونهي آئون. چي ڳاء نه ته آسرو ئي نه ڪر، ٽڪو به نه ملندئي. هاڻ علڻ فقير ڪنڊين مان ڇا ڄاڻي؟ چي توکي ڳائڻو آ بابا اسين. هاڻ علڻ فقير اسان جي سنڌي فنڪار سان ڪم نه ورتو، ڪم انگريزن ورتو، علڻ فقير تي ڊش اينٽينا ٺاهيون هن. علڻ فقير چي ضرور ڳايون. الو! او ڪنڊين سڱري الا ٻٻرن پلڙو. او جھانگو نه جھيلڙا منهنجا مارو اڪيلڙا الله ڏيوو سڀ کي ڏيوو هي مون کي ڏيو. انور حسين مصرو سائين منهنجو ڳايل ئي ڪونهي چي نه بابا اهو سائين منهنجي نئين ڪيسٽ آئي چي بابا ڪيسٽ کي ڇڏي اهو ڳايو. هي ماڻهو هو ماڻهو هي محبت وارا ماڻهو ماڻهن کي ڇڏ ڪلام ٻڌائي ماڻهو اٿي ويندا هليا. هي ڪنڊين سنگرين ببرن پڏڙن ڪنڊين سنگرين ببرن پڏڙن ببرن پڏڙن سان تڏڙن ڇنگ منهنجا ٿيلڙا به مارو وتي ڪنڊين سنگرين ڪنڊين سنگرين ڪلام جي فرمائش ڪئي آ لالو گڏهه گاڏي واري جيڪي هوٽل واري فرمائش ڪئي نٿو به فرمائش ڪئي خيرو جمن ماڻهن جا نالا حضرت نه ڪلام مون کان دور هاڻي محلودي ويچارا ويٺا آهن محلودي چيو ڀائي ڪلام ڪونه ڳايون چي نٿا ڳايو ماني کاڄي ته پئسا ڏيو چي پوء ضرور ڳائيندس محلودي. هي ڪنڊي ين وو ڪنڊي ين هي ڪنڊي ين شنگيري وو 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 ببلن هي ببلن بل وو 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 هي ببلن وو وو وو. اٽول نيازي. نيازي صاحب آپ ڪو سنڌي گانا هي. اٽول نيازي ڪمال جو فنڪار جتي ڪڍيو وڃي اتي به ڳائيندو آهي. اتني شراب خسرا پي گيا ته اپنا مجرا خراب ڪر بيٺا. اري لوگ پوڇتي هين درد ڪڌر هوتا هي. अरे एक जाओ तो बताऊं इधर सारे बदन दी बेड़ी बुढ़ी पड़ी है। ए कंडियां ते शंगरी ते बबरन पलड़ो दे यार निशानी छलड़ो कलाल। तव्हां सम्झी वेंदो ڪهڙي فنڪار محمد خان ڳالهه ٻڌ. اڄ اهڙي ڪلام جي فرمائش ٿي آهي. سڄڻ سامهون آهي منهنجو اندر ٿو سڙي وڃي. جاهل ماري ٽڪر سان ته دانا ماري اکر سان وڃي. جاهل ماري ڪات سان ته دانا ماري وات سان. جاهل ماري ڪان سان ته دانا ماري زبان سان ٻول. جي زبان ۾ شيري ته ملڪ به ڪشميري، جي زبان ۾ ڪنڊا ته ملڪ ڏکيون ۽ ڏنڊا. ڪنڊين شڱري تي ٻٻرن پلڙو، ڪنڊين شڱري. ڪنڊين شڱري ٻٻرن پلڙو، ساون سلڙو، جهنگ منهنجا چيلڙا، ڌارين ويٺا چيلڙا، گهمن ويٺا ميلڙا. نڙ بيتو آهي. سائين اسان جو سر ئي الڳ، چئبو سر کي ڇڏيو اهو ئي ڳايو. وڄ منهنجا جمعا نڙايو. سومر ڏينهن ساريان، اڱاري ڏينهن کٽ واريان.